الله الله آو جگت مٹھڑو محمد ها پیارو محمد سہڑو محمد رحمت بن جی آیو عربی آیو نبی آیو اللہ آیو نبی آیو اللہ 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 نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ حیدری علی نعرہ پاک مولا سلامت رکھی اواں کے جوڑے جوڑ جہان جی جڑے جوڑائی خامت خاص خلقے او محمد مقائی کلموت کریمت حاج تو جیائی انا مولا کب انت محبوبی یہ اوتیائی بھئی سراؤں سید کھے اللہ صدق نبی اجے خالق اکبر بہتر
دل دنیا کے پیارو تھاہے سوارو دنیا کے پیارو تھاہے سوارو آہے بنایو آیو نبی آیو اللہ آیو نبی آیو اللہ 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 مدینے گھرایو آیو نبی آیو اللہ آیو نبی آیو اللہ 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 کیا ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے کیا کیا شان احمدی کا چمن میں ظہور ہے ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے روزہ نماز بندگی جو عین فرض ہے جلت اسی کو ملے گی جو حسین کا طالب ہے خصوصاً